مدد يا صاحب السيف، شابك كان كبرس يا رباني مدد. لو اتوار بين توزل انت حل وانت رياض انت سول حسبنا الله عليك. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. We are here again on a Juma night, continuing the tradition. And it so happens today is also the halfway point of the Ramadan, the 15th day. Shukur, Ya Rabbi. We're asking mercy and more openings and more forgiveness to reach to this Ummah and to us in celebrating this most holy month. And for the sake of all those ones also who have passed, inshallah Rahman, and for the sake of our Shaykh Effendi and our Grand Shaykh and everyone else, we're making some mawlud, inshallah. We can do that. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم موردون ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جاءهم اليوم لا ريب فيه وفويت كل نفس ما كسبت وهم لا يظلمون قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزي الملك ممن تشاء وتزي من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب امنا بالله صدق الله العظيم Seyri kainat, Hazreti Fahri Alem, Muhammed Mustafa'a salavat. Allahümme salli ala Seyyidina Muhammed ve ala li Seyyidina Muhammed. Allah'a adın zikredelim evvela vacip oldu cümle işte her kula. Allah'a adın her kim olla velana her işi asan eder Allah'ına. Allah adı olsa her işin önü, herkese ebder olmayanın sonu. Her nefeste Allah adında müdam, Allah adıyla olur her iş tamam. Bir kez Allah dese aşk ile lisan dökülür cümle günah misli hazan. İsmi pak, in pak olur zikreyleyen, her murada erişir Allah diyen. Aşk ile gelim de Allah diyelim, derd ile gözyaşı ile ah edelim. Ol hakim, rahmet kıl ol, padişah ol, kerimi ol, rahimi ol ilah. Birdir ol, birliğine şek yoktur, gerçi yanlış söyleyenler çoktur. Cümle alem yok iken ol var idi, yaratılmıştan gani cebbar idi. Var iken ol yok idin sümele karşı ferşu ay gün hem nufelek sun ile bunlar ol var eyledi bidriline cümle ikrar eyledi. Kudretin isar dümem ol celil birliğine bunları kıldı delil. Ol dedi bir kere var oldu cihan olma derse mahvolur olma deme aman. Barine hacet kılamız söz yok birdir Allah andan artık tanrı yok. Fes Muhammed'dir bu varlığa sebep sıdk ile anın rızasın kıl talep. Ol vasiyet ki derim her kim tuta mis gibi kokusu canlarda tüte. Hak Teala ile rana kim beni ol bir dua ile ana. Her iki diler bu duada buluna Fatiha ihsan ede kuluna. Allahümme salli ala seyyidina Muhammedin nebil ümmi ve ala alihi
وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. Hak Teala, çün yarattı Adem'i, kıldı Adem'le müzeyyen alemi. Adem'e kıldı ferişteler sücud, hemen çok kıldı o lütfü sücud. Mustafa nurunu alnında kodu, bil Habibim nurudur bu nur dedi. Kıldı o nuranın alnında karar, kaldı anın ile nice rüzgar. Sonra o alnına nekletti, bildurdu anda dahi nice ayu il. Şiddodu ana nakletti, bu nuranın alnında tecelli kıldınıyor. Erdi İbrahim'i İsmail'e hem söz uzanır yer kalanın dersem. Niş bu resm ile müsessel muttası ta olunca ya Mustafa'ya müntekıl. Geldi çün ol rahmeten lil alemin, var nuranda arar etti etti hemin. Kim umarsa nari düzehten necat, mürseli mümtaz için versin salat. Allahümme salli ala seyyidina Muhammedin nebil ümmi ve ala alihi ve sahbihi ve sellem. Allahümme salli ala seyyidina Muhammedin nebil ümmi ve ala alihi ve sahbihi ve sellem. Allahümme salli ala سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. مصطفى رسول الله صلى الله عليه وسلم شكرا خاصة لرفيما مثلك غازي الحالك وجه الشحنك شباني محمد الأس البحاري سلطان أولياء شي عبد الله فزير السنية بالفقارة سير هجف ورباني سلطان أولياء كبلات الإسلام صاحب زمان شي سلطان مولانا محمد نازم الألقاني لابد خالي بجواني صاحب السايف شي عبد الله كبير سير رباني ساري سارتنا سيريقين حاضرين سلمان شالبي حسرة نريم فاتحة الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله استغفر الله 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 العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك من كل ذنب ومعصية من كل ما يخالف دين الإسلام من كل ما يخالف الشريعة من كل ما يخالف الطريقات من كل ما يخالف المعرفات من كل ما يخالف الحقيقات من كل ما يخالف العظامة يا أرحم الراحمين أودع المتانك المتان شهادة عندك يا رسول الله
وهي لنا ورية يومك يا مكنسا رحمة للعالمين. اللهم يا مسبب الأسباب، يا مفاتيح الأبواب، يا مكلب القلوب والأبصار، يا دليل المتحيرين، يا غياث المستغيثين، يا حي يا قيوم، يا ذو الجلال والإكرام، وفر أمر إلا الله، إن الله باسر بالعباد. رابطه الشريف. Connect your heart to Shah Effendi. فاتحة الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صلاة الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 ألم نشرح الشريف. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك، ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك، ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك، ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. إخلاص الشريف. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله فاتحة الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صلاة الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 اللهم صل على محمد وعلى
آل محمد وسلم اللهم سل على محمد وعلى آل محمد وسلم اللهم سل على محمد وعلى آل محمد وسلم اللهم سل على محمد وعلى آل محمد وسلم اللهم سل على محمد وعلى آل محمد وسلم اللهم سل على محمد وعلى آل محمد وسلم. صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى كل أجمعين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. آمنا بالله صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. إلى شرف النبي المصطفى رسول الله صلى الله تعالى عليه وآله وصحبه الكرام وإلى مشايخنا في طريقة النقشبندية العالية خاصة إلى روح إمام الطريقة أوز الهالك خواجة شيخ النقشبندي محمد الأويسي البخاري سلطان الأولياء شيخ عبد الله فايز زايساني بالفقراء سياج بات الرباني سلطان الأولياء قبلة الإسلام صاحب الزمان شيخ سلطان مولانا محمد ناظم الأدلكاني إلى عبد الخالق وجدواني صاحب السيف شيخ عبد الكريم الكبرسي والأسرار سادنا والصديقين. الفاتحة. فاعلم انه لا اله الا الله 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 لا لا إله إلا الله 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 لا إله إلا الله
إلا الله لا إله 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 إلا الله سيدنا مولانا محمد رسول الله صلى الله تعالى وصحبه وسلم لا إله إلا الله محمد رسول الله عليه الصلاة والسلام لا إله إلا الله محمد رسول الله عليه الصلاة والسلام لا إله إلا الله محمد رسول الله عليه الصلاة والسلام لا إله إلا الله محمد حبيب الله عليه الصلاة والسلام لا إله إلا الله محمد حبيب الله عليه الصلاة والسلام لا إله إلا الله محمد حبيب الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كريم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كريم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كريم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كريم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد كريم الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله سيدنا مولانا محمد رسول الله صلى الله عليه وصحبه وسلم على بذكر الله تعالى القلوب بلى الله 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 Allah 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 Allah
Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah Allah ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله والله حق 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 الله والله حي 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 الله الله والله يا الله يا قيوم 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 حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم الناصر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Yahu Yahu Yadaim Yahu Yahu Yadaim Yahu Yahu Yadaim Allah Yahu Yadaim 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 Ya Daim Ya Allah Ya Daim Ya Daim Ya Daim Ya Allah Ya Halim Ya Halim Ya Halim Ya Allah Ya Halim Ya Halim Ya Halim Ya Allah Ya Hanan Ya Hanan Ya Hanan Ya Allah Ya Hanan Ya Hanan
حنان يا حنان يا الله يا منان يا منان يا منان يا الله يا منان يا منان يا منان يا الله يا حنان يا حنان يا حنان يا الله يا حنان يا حنان يا حنان يا الله يا سلطان يا سلطان يا سلطان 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 يا الله يا كريم يا كريم يا كريم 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 يا الله يا إيمان يا إيمان يا إيمان يا الله يا إيمان يا إيمان يا إيمان يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا ودود يا ودود يا ودود يا الله يا ودود يا ودود يا ودود يا الله يا جمال يا جمال يا جمال يا الله يا جمال يا جمال يا جمال يا الله يا جلال يا جلال يا جلال يا الله يا جلال يا جلال يا جلال يا الله يا جبار يا جبار يا جبار يا الله يا جبار يا جبار يا جبار يا الله يا قهار يا قهار يا قهار يا الله يا قهار يا قهار يا قهار يا الله يا قدير يا قدير يا قدير يا الله يا قدير يا قدير يا قدير يا الله يا إيمان يا إيمان يا إيمان يا الله يا إيمان يا إيمان يا إيمان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا كريم يا كريم يا كريم يا الله يا كريم يا كريم يا كريم يا الله يا عادل يا عادل يا عادل يا الله يا عادل يا عادل يا عادل يا الله يا علي يا علي يا علي يا الله يا علي يا علي يا علي يا الله يا عليم يا عليم يا عليم يا الله يا عليم يا عليم يا عليم يا الله يا صبور يا صبور يا صبور يا الله يا صبور يا صبور يا صبور يا الله يا شهيد يا شهيد يا شهيد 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 يا الله يا أول يا أول يا أول يا الله يا أول يا أول يا أول يا الله يا أخير يا أخير يا أخير يا الله يا أخير يا أخير يا أخير يا الله يا صهير يا صهير يا صهير يا الله يا صهير يا صهير يا صهير يا الله يا باطن يا باطن يا باطن يا الله يا باطن يا باطن يا باطن يا الله يا قدير يا قدير يا قدير يا الله يا قدير يا قدير يا قدير يا الله يا مقتدر يا مقتدر يا مقتدر يا الله يا مقتدر يا مقتدر يا مقتدر يا الله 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 يا الله
الوكيل نما مولانا نما ناصر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى كل أجمعين والحمد لله رب العالمين. على أشرف العالمين سيدنا محمد الصلوات. على أكمل العالمين سيدنا محمد الصلوات. على أشرف العالمين سيدنا محمد الصلوات. صلوات الله تعالى وملائكته ومياه ورسوله وجميع الحق محمد وعلى آل محمد عليه الصلاة والسلام ورحمة الله تعالى وبركاته. رضي الله تبارك وتعالى سادتنا أصحاب رسول الله أجمعين ونسابهم بإسلام محمد لما متاكين ونأولياء الصالحين شيخنا بتركة نكشمانية العالية قدس الله زكي ومبارك على الله تعالى وبركاته وفي يداتهم دائما والحمد لله رب العالمين. الفاتحة. سبحان ربي العلي العلي الوهاب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. جعلنا الله وإياكم من يستجيب شفاعته. نرجو من الله بركته ورحمته. اللهم بحرمة النبي الكريم وآله الطاهرين وأصحابه السالكين على منهاج القويم. جعلنا من خيار أمته واسترنا بذيل حرمته وابشرنا غدا في زمرته واستعمل ألسنتنا في مدحه ونصرته واهدنا متمسكين بسنته وطاعته وامدنا على حبه وجماعته. اللهم ادخلنا مع الجنة فإنه أول من يدخلها وانزلنا معه في قصورها فإنه أول من ينزلها وارحمنا يوم يشفع الخلائق فترحمها. اللهم ارزقنا زيارته في كل سنة ولا تجعلنا من الغافلين عنك ولا عن مقدر السنة. اللهم لا تجعل في مجلسنا هذا أحد إلا غسلت الماء التوبة ذنوبه وسترت برداء المغفرة عيوبه. اللهم إنه كان معنا في السنة الماضية إخوانا معنا من قضاء عن وصول إلى مثلها فلا تحرم مثله بهذه الساعة وفضلها رحمهم الله. اللهم ارحمنا إذا صرنا من أصحاب القبور ووفقنا لعمل صالح يبقى سناه على عمر الدهور. اللهم اجعلنا لآلائك ذاكرين ولنعمائك شاكرين وليوم لقائك من الذاكرين وهنا بطاعتك مشغولين وإذا توفيتنا فتوفنا غير مفتونين ولا مخذولين واختم لنا منك بخير نجمعين. اللهم اكفنا شر الظالمين. اللهم اكفنا شر الظالمين. اللهم اكفنا شر الظالمين واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. اللهم اجعل هذا الرسول الكريم لنا شفيعا وارزقنا به يوم القيامة مقاما رفيعا. اللهم اسقنا من حوض نبيك محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم. آمين.
شربة هنيئة لا نظمأ بعدها أبدا، واحشرنا تحت لوائه غدا. آمين. واغفر اللهم بجاهلنا ولوالدينا ولمشايخنا ولمعلمينا وذوي الحكم علينا. آمين. ولمن أجرى هذا الخير في هذه الساعة. آمين. ولجميع المؤمنين والمؤمنات. آمين. والمسلمين والمسلمات. آمين. الأحياء منهم والأموات. آمين. إنك قريب مجيب الدعوات. آمين. وقاضي الحاجات. آمين. وغافر الذنوب والخطيئات. آمين. يا أرحم الراحمين. آمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. Ya Rabbi, all praises are due to you. May your peace and blessings be on the Holy Prophet صلى الله عليه وسلم and his family and his companions. Amen. Ya Rabbi, bless our grand Sheikh, bless our Sheikh. Amen. Ya Rabbi, give more power to our Sheikh. Ya Rabbi, raise our Sheikh to higher and higher and highest stations. Ya Rabbi, Amen. Ya Rabbi, make more openings to our Sheikh. Ya Rabbi, Amen. Make our Sheikh's power to be open soon. Ya Rabbi, Amen. Make us to be with our Sheikh in this life and next life. Ya Rabbi, Amen. Make us to be his murids, dunya and ahirat. Ya Rabbi, make us to be living to live as his murids. Ya Rabbi, Amen. Make us to be living to follow his way, Ya Rabbi. Make us to be living to following his traditions, Ya Rabbi. Make us to be living to keep his traditions, Ya Rabbi. Don't let us to be dropping the way, Ya Rabbi. Don't let us to be falling out from the way, Ya Rabbi. Don't let us to be betrayers, Ya Rabbi. Don't let us to be hypocrites, Ya Rabbi. Don't let us to be those ones that are losing, Ya Rabbi. Make us to be those ones that are becoming better every day, Ya Rabbi. Make us to be those ones that are today is better than yesterday, Ya Rabbi. That are tomorrow is better than today, Ya Rabbi. Make us to be those ones that are fighting against our egos, Ya Rabbi. Don't let us to be those ones that are slaves of our egos, Ya Rabbi. Don't let us to be those ones that are the slaves of our shaitan, Ya Rabbi. Don't let us to be those ones that are the slave of our desires, Ya Rabbi. Don't let us to be those ones that are the slaves of this dunya, Ya Rabbi. Make us to be your Abdullah, Ya Rabbi. Make us to be your Abdullah, Ya Rabbi. Make us to be your Abdullah, Ya Rabbi. Make us to be the servants of the Holy Prophet, Ya Rabbi. Make us to be the servants of our Shaykh, Ya Rabbi. Make us to be the servants of the ones that you love, Ya Rabbi. Make us to be staying with them, Ya Rabbi. Keep us in that association, Ya Rabbi. Keep us with them, Ya Rabbi. Don't separate us from them, Ya Rabbi. Ya Rabbi, for the sake of this 15th night of Ramadan, Ya Rabbi. For the sake of the horse of Hazrat Bayazid Bistami, Ya Rabbi. Make us to be your good servants, Ya Rabbi. Count us amongst your good servants, Ya Rabbi. Forgive us for our sins, Ya Rabbi. Forgive us for our sins, Ya Rabbi. Forgive us for our rebelliousness, Ya Rabbi. Forgive us for our non-faithfulness, Ya Rabbi. Forgive us for being bad servants, Ya Rabbi. Forgive us for the wrong things that we've done, Ya Rabbi. Forgive us for the mistakes that we've done, Ya Rabbi. Forgive us for the rights that we've taken from other people, Ya Rabbi. Forgive us for our arrogance, Ya Rabbi. Forgive us for our pride, Ya Rabbi. Forgive us for our stubbornness, Ya Rabbi. Forgive us for our envy, Ya Rabbi. Forgive us for our jealousy, Ya Rabbi. Forgive us for our faithlessness, Ya Rabbi. Forgive us for any betrayal that we did, Ya Rabbi. Don't let us to be fitna makers, Ya Rabbi. Keep the fitna far away from our association, Ya Rabbi. Keep our hearts together, Ya Rabbi. Make us to be a brotherhood, Ya Rabbi. Make us to be a brotherhood like the Sahaba were a brotherhood, Ya Rabbi. Make us to be looking for each other's rights, Ya Rabbi. Make us to be helping each other, Ya Rabbi. Make us to be merciful to each other, Ya Rabbi. Make us to be good to each other, Ya Rabbi. Make us to be making this community, Ya Rabbi. Make us to be living in this community, Ya Rabbi. Put our heart in this community, Ya Rabbi. Don't take us out from this community, Ya Rabbi. Make us to be ridden as the ones that built this dargah, Ya Rabbi. Make us to be ridden as the ones that lived in this dargah, Ya Rabbi. Make us to be ridden as the ones that helped in this dargah, Ya Rabbi. Make us to be ridden as the ones that put their heart in this dargah, Ya Rabbi. Make this dargah to be our life, Ya Rabbi. Make our shaykh to be our life, Ya Rabbi. Make our shaykh to be our akhirat, Ya Rabbi. Make our passion to be for our shaykh, Ya Rabbi. Give us more ashk in our lives, Ya Rabbi. Give us more passion in our lives, Ya Rabbi. Make us to be running to do things for you, Ya Rabbi. Make us to be running to do more hizmat, Ya Rabbi. Ya Rabbi, for the sake of this most holy night, Ya Rabbi, we're asking you to take away the tyranny, Ya Rabbi. Take away the tyranny, Ya Rabbi. Take away the jibabila, Ya Rabbi. Take away the tyrants, Ya Rabbi. Take away the evil rulers, Ya Rabbi. Take away the evil systems, Ya Rabbi. Take away the shaitanic systems, Ya Rabbi. Take away the dajjalic systems, Ya Rabbi. Take away the shaitaniyat, Ya Rabbi. Take away the dajjaliyat, Ya Rabbi. Bring your sultanate back, Ya Rabbi. Bring your khilafat back, Ya Rabbi. Bring your divine kingdom, Ya Rabbi. Bring the rulers that you love, Ya Rabbi. Bring our sultan back, Ya Rabbi. Bring our khalifa back, Ya Rabbi. Bring our Ottoman sultan back,
back, ya Rabbi. Bring our sultan back, ya Rabbi. Bring our sultan back, ya Rabbi. Bring our sultan back, ya Rabbi. Bring our honor back, ya Rabbi. Let the honor to come back to Islam, ya Rabbi. Let us drop the honor of the opening of the flag of the Holy Prophet Sallallahu Alaihi Wasallam, ya Rabbi. Make that flag to rule over all flags, ya Rabbi. Put every flag under that flag, ya Rabbi. Put every ideology under that flag, ya Rabbi. Put every nationalism under that flag, ya Rabbi. Make that flag to rise above these universes, ya Rabbi. Make us to be the carriers of that flag, ya Rabbi. Let us to take up that flag, ya Rabbi. Let us to be with the head of that flag, ya Rabbi. Let us to be with Mahdi alayhi salam, ya Rabbi. Let us to be with Mahdi alayhi salam, ya Rabbi. Make his opening to be soon, ya Rabbi. Make his revealing to be soon, ya Rabbi. Make us to be with him, ya Rabbi. Make us to be serving him, ya Rabbi. Make us to be helping him, ya Rabbi. Don't let us to fall to the side of the Dajjal, ya Rabbi. Protect us from the fitna of the Dajjal, ya Rabbi. Protect us from the fitna of these evil times, ya Rabbi. Keep us with our shay, ya Rabbi. Keep us with our shay, ya Rabbi. For the sake of this holy night, ya Rabbi. For the sake of our shay, ya Rabbi. Taubatan abdin zamsun shura Allahumma anta rabbi la ilaha illa anta khalaqtani fa sa'uzu bi min shannas ya wahhab ya wahhab ya wahhab ya musabbib al asbab ya mufatih al abwab ya mukhalib al qulub wal absar ya dalil al tahayrin ya ghiyas al mustaghisin ya hayy ya qayyim ya zul jalali wal ikram wa fi amri illa Allah inna Allah basir bil ibad Allahumma salatan tunjina min jami' ahwali al wafat wa taqdina min jami' al hajar wa tahiru al musayyat wa qadar al qadar Allahumma salli ala Muhammadin wa rahmatu Muhammadin fi umtum husnul tafazul يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين فاعف عنا يا ارحم الراحمين غفر الذنوب واستغفر فتح القلوب امين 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 والسلام على رسول محمد رب العالمين الى شرف النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم كما شيخنا في تركاتنا في شمنه العاليه خاصه للرحيم من تركا غوث الحالك وجشحنا في شمنه محمد الوسي بهاري سلطان اولياء شيخ عبد الله فزق السنه بالفقراء سيرج فرباني سلطان اولياء قبلات الاسلام صاحب الزمان شيخ سلطان مولانا محمد ناصر ملك الهند خالق وجني صاحب صاحب سيف شعب الكربي سراباني صاحب سالت السريه فاتحة اللهم فاتحة